اني متانيك، انا مشتاق لك، انت وين رايح؟ وين كنت؟ هذا يقول لك نظف نفسك، نال قدرا من الصفاء وتعال لي، انا ما طاردك، انت شارد. وبالحقيقة الله ما طارد لواحد، لا تعتقد الله داير لوجهه على واحد ابدا. لو علم المدبرون عني، اسمع اسمع انتبه وياي، لو علم المدبرون عني مدى شوقي إليهم لماتوا شوقا. يعني شنو؟ يعني اللي انت تدور عليه هو متانيك، انت انا عاصي وشارد. يجوز واحد من عندنا من يريد يتوب الى الله عز وجل يقول له يا رب انا اريد اتوب، بها مجال؟ قل له بها مجال، انا متانيك، انا مشتاق لك، انت وين رايح؟ وين كنت؟